بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جينا بامتحان دوفوار، ستان دوفوار يعني فرض للفصل الأول اللغة الفرنسية لسنة رابعة ابتدائي. هذا الموضوع مأخوذ من موقع من الانترنت. إذا نبداو مع بعض. يلا بسم الله. مون كارتيي حيي. راكو تشوفوا كتبتها هاد اليامات لي فيديو يروحوا لي جو نسي با بوركوا التليفون تاعي ما يحكمش بزاف لا شارج. مون كارتيي حيي. dans mon quartier في حيي. في mon quartier حيي. في حيي il y a يوجد il y a un salon de coiffeur يعني يوجد صالة الحلاقة. une poste بريد يعني يوجد بريد. une boulangerie يعني مخبزة. un restaurant مطعم et un jardin public يعني كاين un restaurant et un jardin public يعني يوجد مطعم اتي هذا هو حرف عطف و ان جاردان بوبليك يعني حديقة عامة. حذاري في هاد الان الاون يعني حذاري حاجة اللي يقولوا لها ان هي للمذكر وان للمؤنث. لا موسكي هي المسجد. لا موسكي se trouve au milieu des maisons. La mosquée se trouve au milieu des maisons يعني المسجد يتواجد au milieu يعني وسط المنازل. les maisons هنا كاين des maisons يعني المنازل. المسجد يتواجد في وسط المنازل. j'habite أنا أسكن. هذه حبي يقول أنا أسكن. j'habite en face de la poste أو يقول هذايا أنا أسكن مقابل البريد. راهو يسكن en face de la poste à côté du restaurant يعني بالقرب من المطعم. près du jardin public près قريب من près du jardin public قريب من حديقة العامة. et pas loin وليس بعيد et pas loin de la mosquée وليس بعيد عن المسجد. نبدأ مع الأسئلة. اكتب vrai صحيح أو خطأ. faux خطأ vrai صحيح. إذن j'habite أنا أسكن en face du restaurant أنا أسكن مقابل المطعم. كي نجو لهنايا قالك j'habite en face de la poste. j'habite en face de la poste أو يقولك أنا نسكن مقابل البريد. ماهوش وهنا خطأ قالك هنا j'habite en face du restaurant يعني خطأ c'est faux. نكتبو faux خطأ. dans mon quartier في حيي il y a une gare في حي يوجد محطة. حنا كي نشوفو هنا ما هدرناش قاع على محطة ما قالش قاع يوجد une gare ما كاش. إذن c'est faux. dans mon quartier il y a une poste في حيي يوجد une poste يعني البريد. كي نجو لهنايا j'habite en face de la poste وكي نجو هنايا il y a un salon de coiffeur une poste كاين مركز بريد كاين البريد. إذن oui c'est vrai صحيحة vrai صحيح vrai. ثانيا complète du texte يعني أكمل من النص يعني حتكمل من النص. dans mon quartier في حيي il y a يوجد ناخدو هنا نروحو هنا dans mon quartier il y a un salon de coiffeur une poste une boulangerie un restaurant يعني حنا ناخدو زوج برك طلبوا لنا اننا ندو زوج باسكو قالك il y a et ناخدو زوج فقط. اذا ناخدو un salon de coiffeur et une poste ومركز بريد. ناخدو زوج اللي عجبوك زوج ديهم المهم 2.
complète la phrase par أكمل الجملة ب de l'apostrophe كاين de مع l'apostrophe de la du هادو اسمهم les articles partitifs d'accord يعني هنايا de l'apostrophe باش برك تعرفوا ناخذ ورقة فقط هكا كي يكون عندك de نستعملوا de أمام زعما مثلا لا بوست نستعملوا de la poste زعما près ولا à côté ولا de la poste de نستعملوها كي يكون هذه مؤنث لا تكون لا مؤنث ولكن ما نستعملوش de أمام أمام المذكر مثلا de le jardin مثلا هذه خاطئة ركيكة de le jardin ما تجيش هكا de هذه ما تجيش قدام المذكر لو ولكن de تجي أمام المؤنث هذه صحيحة ولكن هذه خاطئة إذا باش نعوضوها باش نقولوا جاردن نعوضوها بجو نقولوا du jardin à côté du jardin en face du jardin derrière le jardin يعني à côté du jardin en face du jardin près du jardin d'accord يعني نستعملوا de أمام لا ولكن ما نستعملوهاش أمام لو نعوضوها بدو و de l'apostrophe هذه اسمها الابوستروف هذه الابوستروف هذه الإشارة هذه apostrophe de مع الابوستروف نستعملوه كي يكون هنا فوايل واش معناتها فوايل يكون او ولا a ولا او ولا u ولا y 1 2 3 4 5 يخص واحد او ولا i داكور باسكو كاين 6 فوايل اذا كي يكون امام واحد من هادوما نستعملو على بوست مثلا ليكول نقولو دو ليكول مثلا hôpital de l'hôpital داكور hôpital نقولو دو l'hôpital داكور نقولو دو l'hôpital كاين الاش راهي مي ما يتنطقش اذا كاين او هنا ما نقدروش نقولوا لو اوبيتال راكي كاينه نقولوا دو لوبيتال داكور جيسبر تكونوا فهمتوا هذايا وقتاش نستعملوا دو الابوستروف دو لا اي دو اذا نجيو لهنا جابيت اون فاس عندي جاردان حنا نقولوا لو جاردان بما اننا نقولوا لو جاردان ما نقدرش نستعمل دو لا داكور دو لا هذه لا لازم تجي امام كلمه مؤنثه مو يكون فيمينا مؤنث والال هذا بوستروف نديرها كي يكون فوايل او لا ا يو اي y داكور اذا جو هذه ماش حنستعملوها دو لا ما نقدرش باسكو نقولوا لو جاردان اذا حنستعمل جو اذا جابيت اون فاس دو جاردان بوبليك près de la mosquée هذه عطاوها لكم près de la mosquée à côté école كاين هنا école كي كاين école يعني حنستعمل ال apostrophe de l'école à côté de l'école بالقرب من المدرسة et pas loin ليس بعيد gare مؤنث نقولوا la gare إذا حنسمو de la gare حنستعملو de la gare écrit au féminin يعني اكتب في المؤنث féminin مؤنث فريد et un jardinier نديرو لا ليزون نقولو فريد est un jardinier يعني اللي يخدم بستاني فوالا جارديني بستاني اذا فاطمه واش تكون فاطمه est une jardinière حنا درنا ديجا درس وقلنا فيه انه كي يكون عندي اي الكلمه تنتهي باي كما infirmier في المؤنث الاي او ار يولي اي او ار او نزيدو لاكسون هنا داكور يعني في infirmier داكور والأور تولي أوز إذا اللي ما شافش هاد لا فيديو عاود يولي ليها باش يفهم أحسن إذا فريد est un jardinier فاطمة est une jardinière الإي تولي إيير jardinière أحمد est un travailleur عندنا قلنا الأور يتحول أوز أحمد est un travailleur يعني عامل يخدم سليمة est une travailleuse
d'accord. Le heure يولي euse, travailleuse. Complète par suis, est, الزوج يتنطقوا est, sommes, êtes, sont. هذا إلا شفتوه c'est le verbe être conjugué au présent. d'accord. le verbe être لازم يتحفظ يا تلاميذ، يعني لازم يتحفظ الêtre والأفوار جيدا. إذا كي نجو لهنا نو كي نقولوا هذا راهم مرتبوهم لكم، نقولوا je suis، tu es، il est، elle est، نفسها في اللغة الفرنسية. nous sommes، vous êtes، il في البلوريال في الجمع، ils sont، elles sont. حنا هنا عندنا نو، إذا حنجي nous sommes، nous sommes، nous sommes dans mon quartier، nous sommes dans mon quartier، نحن في حينا، في حيي pardon، mon quartier في حيي. les enfants dans mon quartier، واش نديرو؟ نقولو les enfants sont dans mon quartier. وعلاش نديرو sont؟ لأن les enfants يعوض il و pluriel، يعوض هم قلنا il و elle، هم وهن نديرو لها sont. هنا بما أنه les enfants الأولاد، والأولاد يعوض il يعني هم، كاين بزاف il وما راهمش هنا، رانا نهضرو على les enfants يعني هم il، حنستعملو ils sont، نستعملو sont، ils sont dans mon quartier. يعني les enfants الأطفال يكونون في حيي dans mon quartier. complète par ta ou ton، هذه adjectif possessif. إذا الصفات الملكية قريناهم complète par ta ou bien ton. هذه تا تاع المؤنث كي نكون نقول لك تاعك انت تا، وهذه ton كي نكون نحدثوا على شيء في المذكر نقولوا ton. زعما ton cahier، ta trousse. أمينة est voisine، أمينة هي تكون voisine جارة، الجارة راهي مؤنث حنستعمل تا. إذا أمينة est ta voisine. إذا كي يكون هذه مؤنث نستعملو تاع المؤنث، وكي يكون مذكر نستعملو تاع المذكر. فريد est voisin، فريد يكون لو voisin تاعك. إذا voisin راهي مذكر حنستعمل ton. إذا فريد est ton voisin. d'accord. إذا أمينة est ta voisine et فريد est ton voisin. فريد هو جارك أو جارك. باراغراف voici ton quartier، مثلا هذا الحي تاعك، هو المنزل ديالك أين يقع، دوك تلوكاليزيه تقول أين يقع بالنسبة لكل هذا وماذا يوجد في حيك. écris un paragraphe، اكتب فقرة en répondant aux questions، اكتب فقرة تجيب فيها على السؤالين هذوما، الأسئلة هذه اللي طرحها. qu'est-ce qu'il y a dans ton quartier، qu'est-ce qu'il y a، ماذا يوجد dans ton quartier في حيك. où habites-tu، أين تسكن. إذا نجيو لهنا dans mon، هنا عطالك dans mon، إذا نبداو dans mon quartier، لازم تكتب quartier، هاي كاينة هنا quartier وكاينة أيضا في النص. نقولو dans mon quartier في حيي il y a لازم تقولي ماذا يوجد، قالك qu'est-ce qu'il y a، ماذا يوجد. dans mon quartier il y a une mosquée، هاي اللي كاينة une mosquée. une poste، كاينة une poste. un hôpital، نقولو un hôpital كاين مستشفى. un stade كاين ملعب. et une école ومدرسة، ومدرسة. j'habite أنا أسكن، أنا أسكن. إذا أين تسكن، هاي منزل تاعك مثلا، أنا أسكن مقابل المدرسة. j'habite en face de l'école، ما تنسوش دو كاع. إذا j'habite en face de l'école، حذري هنايا j'habite en face de l'école، نستعملوا هذيك دو مع الابوستروف. إذا j'habite en face de l'école. بالقرب من ماذا؟ à côté، هنا بالقرب à côté de la poste، à côté de la poste، بالقرب من البريد. إذا à côté de la poste. قريب من الملعب، près يعني قريب، مانيش بعيد راهو قريب. près du stade. إذا هنا حذا نقولوا près du stade. كاين لو ستاد اللي نديرو له دو، وكاين الجاردان أيضا نديرو له دو، نقولوا du jardin du stade. d'accord. إذا près du stade قريب من الملعب. pas loin ما رانيش بعيد، شوفوا ماهوش بعيد على لا موسكي، وأيضا ما راهوش بعيد على لوبيتال. d'accord. ماهوش بعيد على لا موسكي وماهوش بعيد. pas loin de la mosquée et aussi pas loin de l'hôpital. إذا نجيو لهنا pas loin
de la mosquée ليس بعيد pas loin ليس بعيد عن المسجد et de l'hôpital تقدر تقول pas loin de la mosquée وتقول et pas loin de l'hôpital هنا تكرار نوعا ما إذا نقول pas loin de la mosquée et de l'hôpital وليس بعيد عن المسجد والمستشفى مانيش بعيد عن المسجد والمستشفى إذا نقولوا pas loin de la mosquée et de l'hôpital هنا et de l'hôpital. إذا هذا هو لو باراغراف. وصلنا إلى نهاية هذا الفيديو. نتمنى أننا نكون قد بسطنا وإن شاء الله تستفدوا من هذا الفرض هدايا ويساعدكم في الفروض والتقويمات اللي راهي تندار هذه الأسابيع ويساعدكم أيضا خصوصا في الامتحانات. إذا عندكم أسئلة طرحوها لي واستفسارات نتمنى أنكم تشاركوا هذا الفيديو مع أصدقائكم. أترككم في رعاية الله وحفظه والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.